السلام علیکم۔ اڄ صبح صبح اکھ کھلی تے اڳوں دستگیر آیا کھلوتا ہئی تے دستگیر آہدے ڈیرے جلوں۔ میں آکھیا چل وت جلوں۔ میں نہیں پچھیا دستگیر کول بھئی خیریت ہے کہ کرن جلوں۔ جیڑھے ہسپتال کول پڄے تاں اڳوں چنڳی ٹھنڈ ہئی۔ وت بہرحال نکلدے نکلدے دستگیر نوں میں آکھیا پرے کر، پروگرام کینسل کر۔ دستگیر آکھیا یار کوئی جگاڑ لیندے ہیلمٹ آلا۔ آخر کار ذیشان بھائی کول ہیلمٹ گھدا ہے۔ ہیلمٹ گھنݨ توں بعد نکلے ہیں۔ اڳوں عتیق بھائی دی دکان تے نظر پئی، لیکن عتیق بھائی دکان تے ہئی کونا۔ قصر زینب توں سفر دا آغاز شروع کر ݙتا ہے۔ بعد نکلدے نکلدے اڳوں دستگیر نوں میں آکھیا کتھائیں پٹرول پوا گھنوں، پٹرول پوایا تے وت نکلے میں اپݨے سفر آلی سائیڈ تے۔ لیکن اڳوں جیڑھے داجا روڈ تے پہنچے نا، اڳوں دھند ݙٹھی ہے۔ میں تاں پچھوں ٻیٹھا ہم تے اتنی ٹھنڈ لڳدی پئی، لیکن دستگیر دی ہمت ہے جیڑھا موٹر سائیکل چھکی پٹی ویندا ہے۔ بہرحال آخر سفر کریندے کریندے اساں آکھیا منݨا جو ہے دستگیر دا حکم جو ہے، ویندے ویندے اڳوں بہرحال داجل پہنچ ڳئے۔ آخر کار داجل پہنچے تے میں تاں خود دل دی تسلی مل ڳئی۔ میں آکھیا یار اتھے لڳ ڳئے۔ بہرحال نیڑے لڳدے لڳدے اڳوں نا جیڑھے ڈیرے روڈ تے چڑھے نا، اڳوں ٻہوں ٹھنڈ ہئی۔ وت جگاڑ لائے سے، ٹرک دے پچھوں لڳے رہے۔ آخر کار کوئی ڈیرے دے نیڑے ونڄ لڳے۔ دل نوں تسلی مل ڳئی کہ ڈیرہ پہنچ آئے۔ آخر کار تہاکوں پتہ بندہ ڈیرے آوے تے وت بیف بنوں پلاؤ نہ کھاوے حافظ آلیاں دے، کیویں ہو سڳدے؟ وت دستگیر دی منت ترلے کیتی، دستگیر آخر کار من ڳیا۔ اس توں بعد آرڈر ݙے چھوڑس۔ 10 منٹ ویٹ کرݨ توں بعد پلاؤ آ ڳئی ہے۔ پلاؤ ݙٹھا تے دل خوش تھی ڳیا ہے۔ بندہ سفر کیتی ودا ہووے تے گرما گرم پلاؤ ہووے، چس آ ویندی ہے۔ پلاؤ اساں کھادا ہے، بڑا مزہ آئی، ٹیسٹی آئی بڑا۔ پلاؤ کھاوݨ توں بعد جیڑھے میں آکھیا دستگیر ہݨ ݙو کپ چاہ ہی منگا۔ دستگیر آکھیا چاہ کتھائیں اڳوں ونڄ پیسوں، میں آکھیا نہیں ٹھڈ ہے توں اتھائیں منگا۔ آخر کار دستگیر دو کپ چاہ منگائی تے چاہ پیتی تسلی نال۔ تسلی نال چاہ پیوݨ توں بعد میں دستگیر نوں آکھیا ہݨ ڈیرے جو آئے ودے ہیں، کم تاں ݙس کیڑھے کم تے آئے ودے ہیں۔ آکھے یار موبائل دا پینل گھنݨا ہے پٹھان کول، تے پٹھان نال رابطہ کیتا، پٹھان مل ڳیا، اس توں بعد پینل گھدا اوہدے کول۔ دستگیر فون تے لڳا کھلوتا تے دستگیر دی نظر پئی ہے کہ موٹر سائیکل دا ٹاپا کوئی چا ڳیا، چوری لا ڳیا۔ میں ݙٹھا موٹر سائیکل، میں کہیا واقعی ٹاپا تاں ہے کونا۔ دستگیر وت سوچیندا رہیا، اس آکھیا راتی میں مستری کول کم کرایا، اسے کول رہ ڳیا۔ سارے کم کرݨ توں بعد وت اساں ہک پارک اچ آئے، پارک اچ دستگیر تے میں کوئی تصویراں شصویراں بݨائین۔ اس توں بعد دستگیر ڈائناسور دے بارے ݙسیندا رہیے، معلومات ݙیندا رہیے۔ اس توں بعد دستگیر دی معلومات سݨدے سݨدے وت میں اتوں پاپڑ شاپڑ نپ آیا۔ میں آکھیا پاپڑ شاپڑ کھاندے ہیں، ٻہہ کے کوئی گپ شپ لیندے ہیں۔ دستگیر تے میں وت پارک اچ ٻہہ کے موسم انجوائے کیتا، نال گپ شپ کیتی۔ دستگیر تے میں جݙݨ وی ڈیرے ہوں اس پارک اچ لازمی آندے ہیں، اس دی وجہ ہے کہ نال درخت شرخت ہن، آب و ہوا ٹائٹ ہن، بندہ انجوائے چنڳا کر گھندا ہے۔ انجوائے کرݨ توں بعد اساں واپسی آلا سفر سٹارٹ کیتا ہے تے واپسی اساں گھنٹے دے وچ بکھر پہنچ ڳئے ہیں۔ اگر تہاکوں ساݙی اے ویڈیو اچھی لڳی ہووے، لائک کمنٹ لازمی کریسو۔ اللہ حافظ۔